በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ከመይ ሓዲርኩም? ድሓን ሓዲርኩም? ሩሕሩሕ ፈጣሪና ካብ ጸልማት ለይቲ ናብ ብርሃነ መዓልቲ ብድሓነ ሰላም ኣሰጋጊሩ ኣብ ዙርያ መቕደሱ ንቅዱስ ኣምልኾ ንጸሎት ንምህልላ ንንስሓ ንቅዱስ ቁርባን ክንጋባእ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ኣብፅሓዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለው ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ካባኹም ካባና ካብ ጉባኤ ዝመፀ ብዛዕባ እዚ መዛሙርና መጀመርያ መዘምራን ዝማሬ መላእኽቲ የስማዓልና፣ እቶም ሰማዕና ከዓ ዝማሬ መላእኽቲ የስማዓልና። እዚ መዛሙር ናይ ግዕዝ ወይ ተርጉሙልና ወይ ከዓ ብወኒ ብትግርኛ ፀሓፍሉ። እቲ ክዝምር ከለና ደስ ብለና ትርጉሙ ብዘይ ምፍላጥና ከዓ ዝብል ብዙሕ ፅሑፋት ርእቶታት መፂእ እሞ ኣብ ዝመፅእ ከምኡ ክንገብሮ ብፀሎትኩም ሓግዙና። እታ ናይ መወዳእታ መዝሙር ወተወለጠ ረአዩ በቅድሚሆሙ ወአልባሲሁኑ ኮነ ጻዕዳ ከመ በረድ ዝብል ጽባሕ ደብረ ታቦር 13 ነሓሰ ደብረ ታቦር። ደብረ ታቦር ማለት ከዓ ሓግዙኒ ምስጢረ መለኮት ናይ ጎይታናን መድሓንናን ኢየሱስ ክርስቶስ በኣቦ ዝተመስከረሉ ማለት እዩ። ብዙሕ ግዜ ክርስቶስ መን እዩ ኣብ ዝብል ሕቶ ካብ ደቀ መዛሙርቱ ኮነ ካብ ሰዱቃውያን ካብ ፈሪሳውያን ካብ ሊቃነ ካህናት ብዙሕ ግዜ ይለዓል ስለ ዝነበረ ናይ ጎይታናን መድሓንናን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽነት ኣብ ባሕሪ ዮርዳኖስን ኣብ ደብረ ታቦርን እዩ ተገሊጹ ማለት እዩ። ንጴጥሮስን ንዮሃንስን ንያዕቆብን ሒዙ ክጽልይ ምስ ደየበ ኣብቲ እምባ እዚ ዝፈትዎ ወደይ እዩ ንዕኡ ስምዕዎ ክብል ደቀ መዛሙርቱ 3 ካብ ሃዋርያት 3 ከዓ ካብ ነቢያት ማለት እዩ ሙሴን ኤልያስን 2 ካብ ደናግል 3 ከዓ ካብ ሰብ ሕጊ ማለት እዩ። ካብ ሃዋርያት ዮሃንስ ድንግል እዩ፣ ካብ ነቢያት ከዓ ኤልያስ ድንግል እዩ ማለት እዩ። ስለዚ ደብረ ታቦር ማለት ምስጢረ መለኮት ዝተገልጸሉ መንነት ጎይታናን መድሓንናን ኢየሱስ ክርስቶስ መን እዩ ዝብል ኣነ ምስክር ናይ ሰብ ባየድልየንን እዩ ስለኻትኩም እዩ ዝመፀ ዝብል እቲ ዝፈትዎ ወደይ ንዕኡ ስምዕዎ ኢሉ ዝተመስከረሉ እዩ። ጽባሕ ትምህርቲ ስለ ዝኾኑ ገዚየ ስለ ዘይብሎም ሎሚ ክንዲ ጽባሕ ነዚ መዝሙር ናይ ደብረ ታቦር ኣቕሪቦሞ ማለት እዩ። እቲ ካልኣይ ኣብ ማእኸል ዝነበረ ተኣቢ እምኩሉ ፍጥረት እያው ኣያ እሳተ መለኮት ብዛዕባ ዘለናዮ ፍልሰታ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም
እታ ሙሴ ዘረአያ ገረብ ልምዕት ገረብ ነበልባል ሓዊ ካብ ኣዝወፅእ እታ ሓዊ ዘይጠፍእ እቲ ቆፅሊ ከዓ ዘይሓርር ምስጢረ ትስብእትን ምስጢረ መለኮትን ንሊቀ ነቢያት ሙሴ ዝገለጸሉ ካብ ኩሉ ፍጥረት ተዓቢ እቲ ነበልባል ሓዊ ከዓ ኣየቃጸላን በዚ ከዓ ቅድስት ቤተ ክርስቲያን ቅድስት ድንግል ማርያም ልዕሊ ፍጡራን ትሕቲ ፈጣሪ ኢላ ትገልጾ ማለት እግዚአብሔር ስለ ዝመረፃ እግዚአብሔር ስለ ዘኽበራ ማለት ካልእ ኣብ ዘለናዮ ሱባኤ ብፍሉይ ዝዝከር ከምቲ ኩሉ ግዜ ዝግለጽ ዘሎ ፍልሰታ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ፍልሰታ ማለት ከዓ ምግዓዝ ማለት ስለዚ ሞትሰ ለሞዋቲ ይደሉ ሞታ ለማርያም ይዓጽብ ለኩሉ እያ ደሉ በውስተ ፍትህ ትጣም ሞተ እሙ ወእመ ኩሉ አዘዘ ወልድ በርቱዕ ቃሉ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ሐቀኛ ፈራዲ ዘየዳሉ ፈራዲ ጻድቅ ፈራዲ ስለዝኾነ ልክዕ ከም ኩሉ ሰብ ከም ኩለን ኣዴታት ከም ኩሎም ኣቦታት ሞት ክትጥዕም ሓመድ ኣዳም ክትለብስ ኣዚዙ ክብሪ ንዝኽርስም ይኹን ይከኣሎ እዩ ኩሉ ዝኽእል ኣምላኽ እዩ በዓል ኤልያስ በዓል ሄኖክ ክሳብ ሕጂ ሞት ኣይጠዓሙን ሓመድ ኣዳም ኣይለበሱን እታ ክብርቲ ወላዲቱ ሞት ከይጠዓመት ሓመድ ኣዳም ከይለበሰት ንሰማያት ክዕርጋ ይከኣሎ እዩ ግን ንዓና መናዘዚ ንዓና መደበሲ እንኳን ኣደይ ኣደ ኣምላኽ እኳ ኢልና መናዘዚ መምሃሪ ክኾነና ምእንቲ ቅድስት ቤተ ክርስቲያን እያ ደሉ በውስተ ፍትህ ትጣም ሞተ እሙ ወእመ ኩሉ ኣዘዘ ወልድ በርቱዕ ቃሉ እዩ ነዚ ፍልሰት ኢና ንኽብር ዘለና ማለት እዩ እቲ ንሎሚ ተሰሪዑ ኣቦና ኣብ ቅዳሴ ዘንበብዎ ኣቦና ቤቀሽ ዮሃንስ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ኣብ ዝፀሓፎ ምዕራፍ 1 ካብ 35 ክሳብ 45 እቲ መልኣኽ መሊሱ መንፈስ ቅዱስ ኣባኺ ክወርድ እዩ ሓይሊ ልዑል እውን ከጽልለኪ እዩ ስለዚ እቲ ካባኺ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል እዩ እዚ መልሲ ዝመለሰ ኣብ ቁፅሪ 34 ኣነ ድንግል እየ እዚ ትብሎ ዘለኻ ከመይሉ ክኸውን ንኽእል ኢላ ስለ ዝሓተተቶ ኣዴና ቅድስት ድንግል ማርያም እቲ መልኣኽ ከዓ መንፈስ ቅዱስ ኣባኺ ክወርድ እዩ ሓይሊ ልዑል እውን ከጽልለኪ እዩ ስለዚ ከዓ እቲ ካባኺ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል እዩ ክብሪ ንዝኽርስሙ ይኹን ስለዚ ኩሉ ግዜ እቲ ቅዱስ ገብርኤል መልኣከ መበስር ክመጽእ ከሎ ጸጋ ዝመልአኪ ደስ ይበልኪ ካብ ኣንስቲ ተፈሊኺ ብርኽቲ ኢኺ ፍረ ማሕፀንኪ እውን ብሩኽ እዩ ኢሉ ከበስራ ከሎ ቅድስት ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ እንታይ ኢና ንብል ከም ሰላምታ ናይ ቅዱስ ገብርኤል ቅዱሳን ኣቦታትና ካብ መስመር ከይንሓልፍ ካብ መስመር ከይንተርፍ ምእንቲ ከምቲ እግዚአብሔር ብሰማያውያን መላእኽቲ ገይሩ ዘመስገና ዝወደሳ ከም ሰላምታ ናይ ቅዱስ ገብርኤል በሰላመ ቅዱስ ገብርኤል መልአኽ ማለት ከም ሰላምታ ናይ ቅዱስ ገብርኤል መልአኽ ከምቲ ቅዱስ ገብርኤል መልአኽ ካብ ሰማያት ወሪዱ ተሓጐሲ ደስ ይበልኪ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኺ እውን ብሩኽ እዩ ኢሉ ዝወደሰኪ ንሕና ከዓ ከም ሰላምታ ናይ ገብርኤል ሰላም ንብለኪ ስለዚ እቲ ካባኺ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል እዩ ነቢያት ነዚ ተስፋ እዮም ዝጽበዩ ነይሮም እታ ናይ መጀመርያ ተስፋ ኣቦና ኣዳምን ኣዴና ሔዋንን ካብ ገነት ክወፁ ከለዉ ዝተዋህበቶም ተስፋ ዘርኢ እታ ሰበይቲ ርእሲ ተመን ክጭፍልቕ እዩ ክብሪ ንዝኽርስሙ ይኹን እቲ ናይ መወዳእታ ክጭፍለቕ ዘለዎ ከዓ ኢሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሞት ኢልዎ መርገም ኢልዎ እንሆ ኤልሳቤጥ እታ ዘመድክ እኳ ኣብ እርግናኣ ወዲ ጠኒሳላ
نتامخان تبهال إذا سادساي ورحايو كمين إجزابير زسانو نجر يلبون مريم دما أنه أنا باريا إجزابيري كم تزبل كاني خنا اللي بلتو بدحر زت ملأخ كابا كده سلازنا تحتو زحاتتو كتنسي إخي كتولدي إخي يتخابا خز ولد قدوس ود أملاك كبهالي نمنجستو مودعتها يقولون منجستو زل علماوي مسبلا أنا دنجلي إذا بلو زلها كميل خون مسبلتو اسمع الو نجر زي سأنو لإجزابير حيل أملاك كألينا أملاك سلا تأمن نإجزابير زي سأنو يلن مسبلا بدهريو حتو أين بران كم تزبلك كم تزربها يكون الليل باتجزيتي مريم نمجشة تبجست التفات ما نزباني هدا نبحن تعدي ديبت إجزابير بروخيو أتوم بروخاتها بركة إجزابير يورسو مساتهم يورسنا إجزابير اتمل أخ ملكت سلا ذهبا إلسابيت تازمد كي سلا زبلا اتمل أخ كأنتي ملكت بخامو كم زيه وسلا زفلتت شعني شعو كاب نازريت نيهودا تبقستي تحت النعا قدس النعا لو هاتا إنان مهار مالت بسلامة قدوس قبر كم سلام تاناي قدوس قبريل كنول كلنا أنا بملعك مبسر تبسيرة أملاك ولد تبسيرة سلازلهو كالوت ناباي مسو زي كونس إسا كاب نازريت نزباني هودا توم زرعهما عدل غيركم زبصحكم مريهم اللهم توم زرعهما خاص باحت ريوه توم ناشتو خا جوجل غيركم حجه تريوه تخليهم كما يزمسل عقل كما يزمسل مقدي قليل مقد خمسه يكون مالت باتجزيتي مريم نمغشا تبغست قلطفا دما نابزباني هدا ناب حنت عد ديبت ناب بيت زكرياس اتياخا ني السابيت سلام بلتاي إلسابيت قال سلام تا مريم السمعت اتحسان أبكرسا تسارسرة ني إلسابيت دما منفس قدوس ملائل من يتحسان يوحنس متمق ود زكرياس بعبي دمصون عويلا نسخي كابنستز تبارخ كيخي اتخابخز ولد حسان دما زتبارخ اي منفس قدوس سلاز ملأ ممسر قدوس جبريل ملأ كبسرا خلو أو أين برتن جمسو أي سمعتني كنا قديمون تايلنا وانجلاوي ني إلسابيت كا منفس قدوس ملأ لك كمتي قدوس جبريل ملأ زبلا منفس قدوس كوردكي حيل العل كسلكي يتخابا خز ولد حسان كا قدوس ود أملاخ كبهالي أدقويتاي ناباي كتمزخه إزخابي كونلي إنه دمس سلام تاخم السماعه اتحسان بكرسي بحقوس تسارسره اتخاب إجزابير تنقر الله قال كم زفزم سلزا أمانكي بزئت إغي بلاتين حانت قال كابوريت وي كاب نبيات كاب تحلف سماين مدرن كحلف يقلل بلقويتا ندك مزامرتين سلقالاتو إجزابير استمسقنا يخون إجزابير بروخي توم بروخاتو خا بركتي ورسيل سلازين تاينا خنري ني إلسابيت كا منفس قدوس ملائي سلازي إزي ني إلسابيت زي توهبا منفس قدوس نا إلسابيت ناي بينا غيرنا تراي كين وسدوي مخنياتو اتون قال إجزابير زنغرهم مرحتهم ذكروهم كميلون كم زنبرو كميلون كم زموتريهم أسر امنتهم سعوي إلسابيت أدينا إلسابيت أبونا كهن زكرياس نتزنبر ناي مكرا زبن نتناي زبر ناي تعقست زبن كم فقاد إجزابير سلاز حلفوا يوم نابزس أجاز بسيهم شجر سلازي نبرم أجمع سلازي حلفوا أيقونن وانجلاوي أبزم عرف زامج مريات قيس وزلون تايلوم زلو عدمي زحلفة شماغلتات نبرو بخلو قبر إجزابير حقتاتن تأزازاتن إجزابير كا صادقان نبرو
ኤልሳቤጥ ከዓ መኻን ነበረት እዩ ስለዚህ ኤልሳቤጥ መኻን ምንባራ ውላድ በዘይ ምንባሮም ተስፍኦም ኣይተጸንቀቐን ውላድ በዘይ ምንባሮም ውላድ ከረኽቡ ኢሎም እግዚአብሔር ዘይፈቅዶ ስራሕ ኣይሰርሑን እሙናት ኮይኖም እዩ ስለዚህ መንፈስ ቅዱስ ንኤልሳቤጥ መላአይ ዮሐንስ ወዲ 6 ወርሒ ኣብ ማሕፀን ንኽውለድ 3 ወርሒ ክተርፍ ከሎ እዩ ዝኸውን ዘሎ ምክንያቱ ንእግዚአብሔር ዝሰኣኖ ነገር የልቦን ኢሉ እምከርሰ እሞ ኣእሚሮ ሰገደ ቃል ኣብ በእዝኑ ሰማዩ ገና ኣብ ከርሰ ዲኡ ከሎ ቃል ፈጣሪኡ ሰሚዑ ኣመስገነ ዘለለይ ኣዴና ኤልሳቤጥ ኮሚያ ጥንሲ ኣብ ከርሰይ ይቃሳቀሳሉ ኣይኮነትን ኢላ እንታይ ኢላ ድምፂ ሰላምታ ከምሰምዐ ኢሉ ድምፂ ሰላምታ ከምሰምዐ እንሆ እቲ ሕፃን ብሓጎስ ኣብ ከርሰይ ተሳራሰረ ኣደ ጎይታይ ናባይ ክትመጽእ እዚ ኻበይ ይኮነለይ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ንኤልሳቤጥ ከዓ እንታይ ኢሉ መንፈስ ቅዱስ መላእ ስለዚ ንዓና እንታይ እዩ ዝብለና ንስኻትኩም ቤት መቅደስ ኣምላኽ ይኹም ንስኻትኩም ቤት መቅደስ መንፈስ ቅዱስ ይኹም አንቱሙ ታቦቱ ለመንፈስ ቅዱስ ወዘሰ አማሰነ ቤቶ ለመንፈስ ቅዱስ እግዚአብሔርን ያማሱን ነው ቤት መቅደስ ይኹም ሰብነትኩም ቤት መቅደስ አምላኽ እዩ ነት ቤት መቅደስ አምላኽ ሓደ እኳ እንተባላሽዎ አምላኽ ከዓ ከማሱን ነው እግዚአብሔር ይቅራ ይበለልና ንመንፈስ ንኤልሳቤጥ መንፈስ ቅዱስ መላአይ እቲ ሕፃን ከዓ ኣብ ከርሳት ተሳራሰረ እንሆ ድምፂ ሰላምታ ከምሰምዐ እቲ ሕፃን በሓጎስ ኣብ ከርሰይ ተሳራሰረ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ናይዚ በረኸት ዝተሳተፍቲ ንኽንከውን እተን ንባባት መጽሓፍ እውን ኣየድልየናን እዩ እዚ ዌብሳይት ንጥቀመሉ ዘለና ኣብ ዝኾነ ዲቫይስ ክንጥቀመሉ ንኽእል ኢና ማለት እዩ ናይ ዓመት ሙሉኡ ኣብ ዝደለናዮ ግዜ ሎማዓንቲ እንታይ ነይሩ ተመልሽና ክንሪኦ ንኽእል ኢና ስለዚ ናይዚ በረኸት ዝተሳተፍቲ ክንከውን ምእንቲ እንተኮይንና ካብቲ ናይ ሎሚ መልእኽቲ ካልኣይ መልእኽቲ ዮሐንስ ዲያቆናትና ዘንብብዎ ምዕራፍ ሓደ ምዕራፍ እዩ ዘለዎ ኣብ ቁፅሪ 6 እንታይ ይብል ፍቅሪ ማለት ትእዛዛት ኣምላኽ እናፈጸምካ ምንባር ማለት እዩ ከምቲ ካብ መጀመርታ ሰማዕኹሞ እቲ ትእዛዛት ብፍቅሪ ንበሩ ይዝብል ፍቅሪ ማለት ትእዛዛት ኣምላኽ እናፈጸምካ ምንባር ማለት ምክንያቱ ዘካርያስን ኣዴና ኤልሳቤጥን ሙሉእ ዕድሜኦም ትእዛዛትን ሕግጋትን እግዚአብሔር እንዳፈጸሙ ዝነበሩ እዩ ስለዚ ፍቅሪ ማለት ትእዛዛት ኣምላኽ እናፈጸምካ ምንባር ማለት እዩ እቲ ካብ መጀመርታ ሰማዕኹሞ ከዓ እዚ ትእዛዝ እዩ ብፍቅሪ ንበሩ እዩ ምናልባት ትማሊ ኣብዚ ናይ ምጽንናዕ መደብ ዝነበርኩም ኣቦና በቀሺ ተስፎም እንታይ የሚለውምና 600 ትእዛዛት ናይ ወንጌል ኣብ 10 ትእዛዛት ተጠቕሊሉ ኢሉ እተን 10 ትእዛዛት ከዓ ኣብ 2 ጽላት እተን 4 ምስ ኣምልኾ ምስ ኣምላኽ ንራኸበለን እተን 6 ከዓ ምስ ሰባት ኣብ ነንሕድሕድና ንራኸበለን ስለዚ ብሙሉእ ሕጊ እግዚአብሔር ኣብ 2 ቃላት ተጠቕሊሉሎ ኢሎምና ዝበዝሑ ነይርኩም ኢኹም ኢለ ይኣምን ማለት እሰን ከዓ እንታይ ኣነ ፍቅሪ እግዚአብሔርን ፍቅሪ ብፃይ ኩሉ ሕግን ትእዛዛትን ኣብ ዘን ክልተ እዚአን ተሰቂሉሎ እዩ ስለዚ እንታይ እዩ ነይሩ እቲ ተስፍኦም እቶም ናይ ቅድስና ኣዴና ኤልሳቤጥ ኣቦና ዘካርያስ ካልኦት ቅዱሳን ብቅድስና ክነብሩ ዝረድኦም ዝድግፎም ዝነበረ እንታይ እዩ ንዓና መምሃሪ ኮነና ሓደ ሰብ ስቂሉ ኣይፅበን እዩ ስቂሉ ኣይፅዕርን እዩ ንኽትፅበ ንኽትፅዕር ብተስፋ ንኽትፅበ ዝገብረካ ግን ገለ ራእይ ኣሎ ማለት ስለዚ ቀዳሞት ዲያቆናትና ዘንበብዎ ብዛዕባ ናይ እምነት ሰባት ኣብ ዕብራውያን 11 ብዛዕባ አብርሃምን ካልኦት ቅዱሳን ምስ ገለጸ ኣብ ቁፅሪ 14 እዞም ከምዚ ዝበሉ ሰባት ንዕኦም እትኸውን ሃገር ይፅበዩ ከም ዘለው የርእዩ ኣለዉ እዩ ነቲ ሓዲጎምዋ ዝወፁ ሃገር ይሓስቡ ነይሮም እንተዝኾኑስ ክምለሱ ዕድል ነይርዎም ሕጂ ግና
نتا سماويت زخونت زبلصت هاجر يوم زنافق زلو أملاخ كتما سلزدالو ولهم دما أملاخهم تباهيلو خسمة أي حفروني كبرين زخر سميهون نتا أجزابير زهاناسي هاجر يصبيو سلزنبرو أب مدر رستي كم سدتنيا تات كوينهم ينبرو نيروم سلزي أملاخهم كبهال أجزابير بحت عن زحفر أملاخ يكونن كبرين زخر سميهون ترايت أمينا ناون مسائل ترايت أمينا أجزابير أبوت تفوق كبهال أي حفروني أجزابير أبوتهم حتى عن كبهال أي حفروني تراي نحنا حاتياتنا أمينا بنسحنا ونملسي كتما الدليل لو مالو نتا أجزابير زهانس هاجر يصبيو سلزنبرو أمدري وانا كم سدتنيا خوينهم ينبرون يرومي محرات إجزابير أزينا خنستنتنو منتي إجزابير حدا معلتي النبي آموس انتا إلو النبي آموس انتا إلو إجزابير ليه أب كتما خيدك أمن زرات مرعيلو إجزابير يقريب لنا أب كتما خيدك قمر تبهال أمن زرات مرعيلو حدا ني أملاخ سب مالن بدنقلنا مس أملاخ زنبر السب أملاخ عقمنا فلتيو نعايكم يلون دز الزن حج بتعم خبدني أتني أملاخ سب ني أملاخ مخانو اتمال أخت مسفلته تخيل خيدون قمر تمرعيوان قمر سلسة والعمس ولدت أم منزرنا هي وسلت نبر قريفاتنا منزرنا خيدا بأملاخ تحاسيكي بإمنات تمرعكي بحكي تمرعكي بقدسنا تمرعك النابلة هوسية نقمر يصبيا نيري كونجنا بأرغان هابتا بدخلنا تلويتو أبيت ما أسرت مساعته وزجن كفيلو كات بيت ما أسرت وزيوان كبرنا زخر السميهون أجزابير انتايلو نسخة ني أملاخ سب نبي كنسخة سب أي قمر سب أي تامنزرة مبال كاب زي حفركا أنا خا أملاخ إسرائيل أملاخ تازماويت أملاخ تامتاويت مملخ يتعود كبهال أي حفرنني سلازي تعمل أختنا يلومي ترينا خما يتبل حج دما نتا سماويت زغنت زبلسد هاجر يوم زنافق زلو أملاخ كتما سلازدالو ولوم دما أملاهم تباهلو بقى أتوم يحفرني كبرنا زخر سميهون سلازي اتسقى من نيل سابيت كا منفس قدوس ملأ زبل بتأزازات إجزابير بحققات إجزابير سلاز تمالالس يمو أبز مدرز بسلام ببركات بقسانات بتعنا خنبر أبتزم السخاء ورست منقس سمايات هاجر قدوسان كنكون منتي لومي بتأزازاتون حققاتون كنمالالس محرات إجزابير أملاخنان صلوت كلهم قدسان أبوتاتنا مسكولهنا يخون نملأ قدس بيت خريستيان بهدأت بأنك أدوات صنيلكم سلسمعهمو أبتقبروا صلوت كل إجزابير اسمعهم سلقالاتو إجزابير استمسقنا يخون
راي كم يحضركم قال هو تسمع لنا أبونا بمرجتا إلسابيت إلنا بصلوات كنذكرى زرفدنا نخبابي 10 عمت أبز مسانا أدينا زنبرت لك عخمتي تمالنا إمام ما تبره تزاربنا يو الساون صلوات مساعتان تنقح زنبرت مخايد خوينا نجن بقت مالي عريفة مالتيو تحزن أبكال بوتا يزقبر زلو نحنا قن قال بيت كريستيان ناس لزخونت بجاكاز بيت كريستيان زون قال اسلا زي تفلت تبسرا بيت زقبر يسدرا بيت يزملكت نحنا خم بيت كريستيان قن فتحات كن قبر الله إنا حجي قال بيت سبون متيما لو دحار أبدق سلام دما سلام كن بلومينا سلازلو قداي صنعتها بكم كن بلومينا حجقنا فولي فتحات سلدينا يلسابيت سلب قبر معلنا كنا قبرينا مالتي هاليلويا تساهلني اكزيو تساهلني اسمك يا كتوكلت نفسي تساهلني اكزيو تساهلني اسمك يا تساهلني اكزيو تساهلني اسمك يا كتوكلت نفسي سبحات ووداسي سبحات ووداسي لأملاك نبي سبحات ووداسي لأملاك نفس عمتك يا السامية نفس عمتك نفس عمتك إلسابيت نفس عمتها إلسابيت جنات منكس السماء يعرفلنا بس كلهم لسانا قمتلنا حزنانا صنعنا علنا بسمايات نبرابنا سمكا يقدس منكستغات نصاف أركان تاب سمايكم لما مدريكم نعلت مقبنا لما هبنا نحنا نزبدلنا بدلنكم تحدبنا لهم بدلنا نعصانا ندقلنا كفارنا برفتنا يتبتولنا منجستن حايدن كبرن زل عالمنا تكايمو أمين أوزت يا مريم بنا قدس جبريل ملا سلام لك الله وحنا خدم بلقي بسك قاخون دن بلقي على إجابة سوعك بيتا سرا والسلام لك الله لسغي كاب أنس برتيقي فركر سكم ربي وقوم التزغى يا بير مساقي أوفس تجسفلكي حتياتنا سريلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا آمين هاليلويا وسر إلهي لنفسي اسمع بس هاليلويا وسر إلهي لنفسي اسمع بس سبحات ووداسي لأملاك نبي سبحات ووداسي عرف نفس عمتك عرف نفس عمتك عرف نفس عمتك إلسابيت
نفس بارياخا إلسابيت جنة من قصة سماي أعرفلنا بسبع أبونا أبراهام أبونا إسحاق أبونا يعقوب قمتلنا كلما بحزن ذلوا دم أنا نعلنا سمعت نبر أبونا سمعي كدس من قصات نصاف أركان تاب سمايكم دم مدريكم نعلت مقبنا لما حبنا نحن نزبدلنا بدلنكم تحرقنا لهم بدلنا نعبسنا ندقلنا بفارحنا نامر فتنا يتونا من قصين حيدن كبرين نزل عالمنا تكاين معامين عوزتي مريم نايك قدس قبريل ملا سلام لك له حنا بدنقلي شقاقون دنقلي خير دياب يتوات ويتا سراوي سلام لك له نسخي كاب عن سبرتي خي فركر سغمر ومن تسقى جاب يرمساخي وفي تدس بالكي عديات ناصر لنا نفتو ودخي يسكر ساسمنتانا محرات لمن لنا امين سمعت نبرابنا سمعي كدس من صغات مصافات كان تاب سماي كم دمام دريبون عدد مقبنا لما عبنا احنا نزود دولنا بدلنكم تحققنا بمددنا أسمعنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسم حيلنا كبر نزل على النات كاين ما أمين عوزت يا مريم بناي قدس قبريل ملا سلام لك الله نغدا شقاقون دنقلي خيار ديال يا سبات خويتا سراوي سلام لك الله
ንስኺ ካብ ኣንስቲ ርቲኺ ፍረ ከርስኹም ርጉም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን። በዘእይት የሰው ተስፋው ዘበሰማያት መንግሥተ ክፍላ በእንተ ነብሰ ዓመትከ ኤልሳቤጥ በእንተ ነብሰ ዓመትከ ኤልሳቤጥ በእንተ ነብሰ ዓመትከ ኤልሳቤጥ ለዕረፍት ስልጣን እግዚአብሔር አምላክነ سقوم بحبرات كتتنس بتزيح صوت اسمها من تسمعت كتور صوم اللي من القلونا نفس عمتك إلسابيت بنت نفس عمتك إلسابيت بنت نفس عمتك إلسابيت سقوم كابز دلقي زحبير كاتنس نسميات من دستخور الصوم بنت نفس عمتك إلسابيت بنت نفس عمتك إلسابيت بنت نفس عمتك إلسابيت لنفس عمتك
ይተሃለየ ወይአርገ መጠነ አስተዳለወከ አንተ እግዚአብሔር ለለ ያፈቅሩከ መናህየ ወመናዝህ ለሰብኦሙ ፈኑ ለሰብኦሙ ፈኑ ለሰብኦሙ ፈኑ ከዊነከ ክፍል በክርስቶስ ዘቦቱ ለከ ምስሌሁ ወምስለ ቅዱስ መንፈስ ስብሐት ወኢሂ እዝየኒ ወተልፈኒ ወለዓለመ ዓለም ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ፍቅራ ለእግዝእትነ ማርያም ድንግል መላእክት አምላክ መጎስ መስቀሉ ወሀብተ ረድኤቱ ለእግዚእነ አምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወትረ ያህሉ ማእከሌው ማእከለ ኩልክሙ ሕዝበ ክርስቲያን እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ Kyrialaison, Kyrialaison, Kyrialaison. ተንሥእ
ንንጽሐን ሐዋርያትካን ነዝን ስኻትኩም ትሪዮ ዘለን ኩሉ ዛት ነቢያትን ጻድቃን እንደለግና ካይራዩ ነዝን ስኻትኩም ሰምዑ ዘሎም ክሰምዑ ደለግና ካይሰምዑ ናታትኩም ግና ዝርያ ዘሎ አንተምን ዝሰምዓ ዘሎ አይዛንኩም እንጻጽዮን ዘልካ ምናናውን ከማታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕን ክንሰርሕም ጸሎት ቅዱሳን ብቕዓት ግበረና
تخالنا نزلنا بقنوع من قدي خنم على اللسي دقفنا عرفت عدينا إلسابيت عمان قستوي كبلا بسمايات نبرابنا سمكاي قدس من قصات نزاف عركانا بسماي كل ما غيرون أعلت مجلنا لما هبنا نحنا بدلنا بدلهم زعلقنا لهم بدلنا نفسنا دقلنا وفاتنا النمبر فتنا يتبتولنا من قصص حايل كبر نزل على من الخير معنين وزت يا مريم بناك قدس جبريل ملا سلامتا سلام لكله بحلنا بالانجليخي بسقاكم انجليخي عدى إجابة جواب ويتا سرابي سلام لكله نسبي كابان سبرتيخي فرنكسكم بربي وملت أسألقا ديابير مساقي وفصتي دس ملكي حاتياتنا خسر يلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا أمين وانجيل من قستون صدقون زوفيني وفيك اللقو መንግሥተ ሰማያት ቀሪባ እሞ እመኑን ተነስሑ አብሎጂዮ ጭርዮስ ኦጎይታ ካብ ወንጌል ሉቃስ ወደ መዝሙሩን ሐዋርያን ዝንገል ቃል ባርኽን ክብረ መንግሥቱ ንዘለዓለም ዓለም ክብርን ምስጋናን ይኹን። ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ካብ ቁጥሪ 13 ክሳብ 21 ሓደ ካብቶም ህዝቢ ድማ መምህር ንሓወይ ርሰይ ክመቕለኒ በለለይ በሎ ንሱ ኸዓ ኣታ ሰብኣይ ኣባኻትኩም ከዳኛን መማቐልን ገሩ መንሸይ ምን በሎ ንሱ ኸዓ ህይወት ሰብ ብብዝሒ ገንዘብ ኣይኮነትን እሞ ተጠንቅቑ ካብ ኩሉ ስስዐ ኸዓ ርእስኹም ሓልዉ በሎም ከምዚ ኢሉ ኸዓ ምስላ ነገሮም ሓደ ሃብታም ሰብኣይ ግርህኡ ቀደወሉ ብልቡ ኸዓ እኽለይ ዝእክበላ ስፍራ የብለይን እንታይ ደኣ ክገብር እየ ኢሉ ሓሰበ ንሱ ድማ ከምዚ እገብር ንማዕከነይ ኣፍሪሰ ኣክፊሐ እሰርሖ ኣብኡ ኸዓ ኩሉ እኽለይን ሃብተይን እእክብ ንነፍሰይ እውን ኣቲ ነፍሰይ ብዙሕ እተደለበ ሃብቲ ንብዙሕ ዓመታት ዝኣኽለኪ ኣለኩሞ ዕረፊ ብልዒ ስተይ ተሓጐሲ እብላ በለ ኣምላክ ግና ኣተዓሻ ንነፍስኻ ካባኻ ክወስድዋ በዛለይቲ እዚኣ ይደልይዋ ኣለዉ እዚ ዝደለብካዮ ደኣ ንመን ክኸውን እዩ በሎ እቲ ንርእሱ መዝገብ ዝእክብ ኣብ ቅድሚ ኣምላኽ ሃብታም ዘይኮነ ከምኡ እዩ ካብ ኦሪትን ነቢያትን ሓንቲ ቃል ካብ እትወድቕሲ ሰማይን ምድርን ክሓልፍ ቀልል በለ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ንኣምን ቃለ ቅዱስ ወንጌል በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ጸጋ አምላክ ሙሉእ ወልድ ዝተዓደልኩም ስድራ ቤት አምላክ ከመይ ቀኒኩም ካብ ርሑቕን ቀረባን ንበረኸት ንሰላም ንፍቕሪ ዝኣክበና ኣብ ዝተመስገነ ይኹን ኣብ መንጎና እውን
معلتي كيف سالك زرع جزيرة أنت تلاقي يقرأ ولا أوكي إذا حجة ريوز لهم إذا حالف مقابت ناي عمتها قوائنا نيرو حجي إتي عنك أزران كلتن عند حقران تيزمن كنت عمل حنساسي إتي ناي وصاري أوديتر نت ريبورت كقرر على ويزر إتي شعب زي ديت قرر من سلسلة مرة بتنانا انترنال أوديتر جنات أخيرا كيرنا مالتيو حجكن زحالف سمون وديو يبلنا تقبلنا علنا حجي أبت بوردروم حدا حمشت عصرت كوبي زهون كنقربنا دليت انتدى لكم نخسريو أو مصونا داويت كمون زمناي أكاونتين كلت لو إحواتنا لو كل خردو يخرج مالتي أما إذا سمت راح يكون ولا كان معلتون نخطري تداري نتعاون قرر لكم نخردينا أوكي نايلومي أوكي تي حمايتاي نايمانا فاوتشر ومعلتي أبروم 125 وهابالو لما عطينا حفتنا نقستي أربعان كمون أنا ما توري كارس درارات توسعهم سلزلكم ناي محبر تسفى أخيرا كانسل تقوينون له حفتنا سابا أبشامنا ورحينا زلنا ناي ورحي كفلت وزلزلكم أي ترسعوا إلى تكم على مسلوب رأيني إلى الله كمون حفتنا سيستر نقستي أربعة الكروز مساءكم سدراميت فترة تبوتها تقرب له بيما نوغان ناي أدينا ماما ترحس سدراميت بتتأجام موجن نت تلفزيون كتير أفضل مالتي بتتأجام دلوقتي ما نايس استنكستي أو قررنا أنا أغسطس الثلاثة حدا بترستعنا بيكنيك نقبر لنا إذا بيكنيك دمان تايو نزوم قرابتنا زبلو كلهم عدمنا نايزن كتمانا مير عدمنا خبون ناي بوليس تشيف نوصلهم شو معلتي نايز عدم بخوني وقبل كقبر مالتيو حجي تي جرين يدلينايو أفكذا إكسترا زلكم كتنسلنا كمون تشيكن همبرجر كترشة تقولوا ترألكم فولنتيرز بتعمل تدلين علىهم مو يتساعد كاف عصر توحدة سلاسة حمشتين خون يتعلت دما أغسطس 31st سلاسة حدا مالتي I think it's راح يزرع. Okay. عديتات إذا قاعد لايون هيكونن كنت حنكزارو بجهات كنت دافر قدفنا ناخد كراهة ولا خد شكر سلاسل بجاهن عايزة جزاخن حشكر أوهيدا تزيد دمارتي كونتينر أو ظروف قوارنا مالتي كمون بزح لازم دكنا تقومستي قرعة صارتي بزح تأكيد الدم بجاهم سرعو تمالي نادينا تولر سلسلة في البركولو لكن فكس عنه ويربعنا حمشتين كتفوه له ما أصابي ويهارني حج
حجي خمزة نايسبها قوائي ما يتلأهالي موتي يركبت له شمنتو يودع سلزبانو بزعبا مدى قوة زارو عيدا الخنينة جن كي تودكو حدا تتنكو إلى مالتو انت هنا جن وازا حدور مثلنا حدا حوات برهانس وديكو خونا لو تركب زلو أي تزارو الليل إلى بالمالتي مو داي حجي بزعبا مدى عيكو ولاني ولاني حانت حفتنا نورهان إعلام مسجانا نتفرز جبر الليلة حدا شيخ مباهي ولا حدا سرابيت اللي معتي شمعة أنصرنا له تقبلنا لنا حانت الشير له 200 سنة حانت حفتنا الشير له 200 سنة حمشتن حانت حفتنا خمونا فتحت لها 300 حدا سرابيت فتحت له 200 توم كالأوت 210 هيوغنا أهلو أمو I think anyway درس عقويته نروح معلتي بسلام للجزانا بسلام حراي كمي حديركم كمي رفيدكم زيابير أملاخنا تمسكنا يكون توم بأونلاين أتفعل على قرنعة عالم كونكم كابليت وقحتا سعدا سعديا مسانا زلخم أبزل زلخم سلام زيابير نعخاتكم يكون دكنان أحواتنان مزمران زماري ملاختي يسمع لنا أبونا أبوي مرجتا دما قال هوت يسمع لنا كنت سمعنا يو كنبر كندالو ولو ناب على ملاكم قربلو سماويان مخانا خنرقاق صلو دما جابير نقولنا يحجزنا إذا سمون زياد حلفت بعين سقاق نري أخلنا كبدي لاقنيا سلسته أنت مراريحن أديتاتنا كابز بيت كريستيان عريفن أدينا أدي تبره سوني عريفن أدينا أدي أبرهات يعني لنا خنفت حاضر فدنا ربو عريفة أدينا أدي السادما عرب مالتيو زيابير بنيك قبلن عبي نبي عبي نتيجة دي في الكاز غدا نعنا ذكر كأخات نبرمو رديئة برخة دما يكافلنا نايمان ما أبرهات يعني لنا بسعولت كن ذكرها زرفدنا نعربيو كبري أبزي عديئة كتكبر أبزي كاب تشعته كساب 10 حدا سعولت فتحات الله لك ساعات حدا دما أب فيرجينيا فيرفاكس دما حمد عدام كتلبس يا مالتيو نايدينا يلسابيت زفلتنا يو نجار يلا نحنا كم دك بيت كريستيان كم دينا كم تي أبز 10 عام زجبرتو كل فتسمنا كنفانوا دسم بلنا جن قداي سدراس لزقنا نحنا تان جبرازيا كلا حبريتها من البات اللي دما نحبر تان فلتان نحنا جنزيا نقول لنا ديتاتنا ناي نفس عرفتي يهبلنا من البات تخيلنا نخيد كاين هلو أبزا أفدق قمت كل جزية زقبر على ديس جردالو أمسن صنعتها بكم كبالي سدرا بدحريتهم جزية زلنا دما بتاخد قبر اللمي أبدق سلام مو وفيلنا نخلهم نحفتنا نقصلو نادينا تبره كموين نادينا إلسابيت مسيم سلزلو سدرابيت أو كلهم نركبهم نادينا تبره لما علتي حزنهم عزيميم مودعتا لما علتيها أبزا نمشت بعضو يوم مالتي مو طرفة بغزة دما بزي أبزا
يكون جيتاتنا دما كنت زغلغلوا እግዚአብሔር ክብር ገጹ ይቀበለን ንዓርቢ ድማ ቀብሪ ከም ዘለሃና ኣይትረሳ ቀብሪ ዓድዩ ኩልና ተሳተፍቲ ንኹን ከምቲ ኣቦና ብመርጌታ አንተወትን ክፋ ቢሎሞ ነይሮም ጽባሕ ሶሚ ደብረ ታቦር ዓብ በዓል እዩ ጾም ስለ ዝኾነ ካብ ሰዓት 6 ክሳብ ፍርቂ መዓልቲ ማህሌት ኣሎና ልክዕ ሰዓት ፍርቂ መዓልቲ ድማ ቅዳሴ ክንኣቱ ኢና እሞ እቶም ግዜ ዘለና እቶም ዝጠቕመና ናይ በረኸት ተኻፈልቲ ክንከውን ቤተ ክርስቲያን ትዕድም ከምኡውን ንሓሙስ ረቡዕ መወዳእታ ጾምና እዩ ሓሙስ ድማ ኣውደ ዓመትና እዩ እሞ ናይቲ ክንፀሞ ዝቐነና በረኸት እንቕበለሉ ሕቶ ሃዋርያት ከም ዝተመለሰ ሕቶና ዝና ዝምለሰሉ ይግበረልና ሓሙስ ድማ ቅዳሴ ኣለና ካብ ሰዓት 2 ናይ ለይቲ ክሳብ 6 ማህሌት 6 ፈረቓን ድማ ልክዕ ከም ሰንበት ቅዳሴ ክንኣቱ ኢና እሞ እቶም ግዜ ዘለና ካብ ስራሕ ናፃ ዝኾንና ነቲ ክንፀሞ ዝቐነና መዕፀዊ ማህተም ክንገብረሉ ቅዳሴ ኣለና ክልቲኡ መዓልቲ ማለት እዩ እሞ ናሽዑ ሰባት ትግበረና هراي لو معلتي مسانا زغلغله حونا غاشا دياكون افريم قاعد حال مصاها سلام بلهم ابي تعلمها يغورلكا زيابير مساها يكون الجفا حجي مسكانا يو زلنا مالتي بقدامي كم سمعنا يو نايحاونا أمان كاب كنت سنكولان تقادلتي زتولده أبع وشتي عسد حدا ورحي أبزع عد مسكبرة كاب سراح وطين غزو خيط كله مكينة وقعتو خمز عرفة نجيرنا ناي بحق قدما ودسب دنقاتيو ودسب دما اتناي وشتي سمعتو بمنتعي زقول صنت دعينا اتزقربه نريسا مسددي مستبالة كلهم تداري زمتع أي نبرن جن زلكم كلكم كابزي بباسكت رح 4 شهر 500 10 تواتيو دحر دما بأونلاين دكاتاتل حدا حونا دما شهر شي سديدو كابيتا كريستيان مالتي يوم كله 5 مسنا حونا أونلاين بسددو 5 شهر 500 10 تواتيو بتحفتنا بيتسر قينا بزمتي على حتى تدول ووجنا كلتا ميتن عسران دوتيا جن كابز بيت كريستيان 5 مسنا أونلاين 5 شهر 500 10 كل دما 5 شهر شو 10 30 كلتن يو نفس درابيت تلاقيه اللمو نايب حكي أبز بيت كريستيان إزي بركات الله فقر الله حالية الله تماليكم مصزبل لنا يلن جن بتزغنا ختنا مستمعنا جن زلزل لنا هنا كنزز أكل دما مهابكم እግዚአብሔር كل جزء كتبه ينبركم زواب دما أيخلاهم كل جلدليو أبزبيت الزمزة مليو دليتو تمالي اللو خير حسب لبو سمير اللو خير እግዚአብሔር نعنا مسارح قبرنا لما سناي فقادو يخونلنا وكلهم زعرفوا من السماء نحزن عندما እግዚአብሔር متصننا يهاب حونا برهانه حبرتا له مسلني قال سباتسي بلاستيك باكي جبرنا أو خلنا سألنا حزنا نأتو ألنا بحلال لمو
ሰላም ክንብሎሚና ዳሪ ድማ ተባለና ደገ ሰላም ክንከይድና ስለኩሉ እግዚአብሔር ምስጋና ይጽሐዮ ቁሩብ ጊዜ ወሲድናኩም ኣለና ወረታ ኣነ ደበቐሽ ኣጋጊል ትፌስታል ክንበኩም ከለናሲ ጨባ ፋብሪሽኩም ቤተክርስትያን እተው እንተዚየላ ግን ኣብ ወፃኢ ገዲፍኩሞት ኣቱም ተራኸብኩምሲ እቲ ጫማ ይበዝሕ ስለ ዘሎሲ ሰሚሑም ኩላሎ ሰሙሪኦም ናያሙ ሓደራኩም ጫማኹ ብፌስታል ጌርኩም ሕሽኩም እተው ማለት እዩ ሓንቲ ወርቂ ድማ ናይ እዝኒ ተረኺባና ወርቂ ዝጠፋትክን ሕተታ ኣራይሞ ብጸሎት ክንዓፁ ኩልና ንፃር ሓንሳብ ሓፍ ንበል ንጸሎት Anenu arifsikimu Kedme እግዚአብሔር አምላክነ በደገብሩ ካህን ከመ ይባርከነ አሜን። እግዚአብሔር ይባርከነ ወይሰአለን። ኦ ጎይታ ህዝብኻ አድሕን ርስትኻ እውን ባርኽ ኦ ጎይታ ህዝብኻ አድሕን ርስትኻ እውን ባርኽ ኦ ጎይታ ህዝብኻ አድሕን ርስትኻ እውን ባርኽ ሳዕ ዘለዓለም ጓስዮምን ልዕል ኣበሎምን ክቡር ደም ሓደ ወድኻ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብዘጥራኻያ በጃ ዝኾንካያ ነገስታትን መኳንንትን ዝተባህሉ ካህናትን ምእመናንን ንጹሃን ዘመድ ንቅዱስ ህዝብን ምሕደረ ክትከውን ዝፀዋዕኻያ ቅድስ ቤተ ክርስቲያን ክሓልዋ ናብዛ ቅድስ ቤተ ክርስቲያን ዝመጻእኹምን ዝተኣከብኩምን ዝጸለኹምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ስጋኡ ዝበላዕኹምን ክቡር ደሙ ዝሰትየኹምን ብፍልጠት ብዘይፍልጠት ዝገበርኩምዎ ሓጢኣትኩም ይሕደገልኩም ምእንቲ ስጉኡ ስጋ መለኮት ምእንቲ ደሙ ደም ሕግን ስርዓትን ኢየሱስ ክርስቶስ ወዲ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ወዲ ንጽሕቲ ማርያምን بدنجلنا حلنان بدنجلنا سجاون صنعت زغنت حتياتكم يحدقلكم بزحلفة يمحركم بزمسخا يحلهم اجيو محرنا كريستوس عسر تخلتك اجيو محرنا كريستوس ديو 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 محرنا كريستوس زيو محرنا كريستوس ديو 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 محرنا كريستوس كما هو بنت اجزتنا مريم عسر تخلتك بنت اجزتنا مريم محرنا كريستوس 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 እግዚአብሔር ያሉ መስለ ኩልክሙ ምስለ መንፈስ አሜን። እግዚአብሔር ይባርከን ለአግብርቲው በሰላም ስሬተ ይኩነነ ዘመንቶነ ስጋኮ ደምካ አባሃነ በመንፈስ ንጭት ኩሎ ኃይሉ ለጻይ በረከተ ዲከ ቅድስ ተምልተ ምህረት ቺሃን ሲፎኩልነ ኩሉ ምግባረ እኩ ያግሰነ ውስተ ኩሉ ምግባረ ሰናይ ደምረነ ብሩክ ዘዋሃበነ ስጋሁ ቅዱሰ ወደሞ ክቡረ ጸጋ ነሳይነ ወሕይወተ ረከብነ በኃይለ መዝገሉ ለኢየሱስ ክርስቶስ ኪያከ እግዚኦ
በሰላም ቅዱስ እግዚአብሔር አምላክና ከቤትና ሙፃና ናብዝና ቅዱስ ወተኻ ምእታውና ከምቲ ኩሉ ግዜ ሰላም ገርካልና ኸሙ ካብ ቤትካ ሙፃና ነና ቤትና ምኻድና ድማ ኣምላኽና መገድና መገዲ ድሓን መገዲ ሰላም ግበረልና ኣብ መገዲ ብዙሕ ንርኢ ኢና ብዙሕ ንሰምዕ ኢና እሞ ካብቲ ንሪኦ ሓደጋ ካብቲ ንሰምዖ ሕማቕ ነገር ኣምላኽና ብቅድሜና ትመርሓና ብድሕሬና ክትክብክበና ብየማነ ፀጋምና ድማ ክትጋረደና ናባኻ ንምዕቆብ ኣለና ውሕስነት ካባኻ እዩ ሓለዋ ካባኻ እዩ እሞ እግዚኣብሔር ኣምላኽና እስኻ ሓልወና እስኻ ፀግዕ ኮነና ነቶም ኩሎም እግዚአብሔር ኣምላኽና ብናይ ወድናን ሓውናን ኣማን ሓደጋ ሞት ሰንቲ ተሳናቢዶም ኣሸሓቶም ዝሃቡ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ትሕዝቶኦም ባርኽ ዝወሃባ ይትኽልኣዮም ኩሉ ግዜ ኣብዚ ቤት እዚ ኣምላኽና ሕዝን ተሎ ተፀናኒዑ ፅጉም ተሎ ተረዲኡ ሕሙም ተሎ ተፈወሱ እፀውዖ ተሎ ድማ ርሂቦ ክምለስ እግዚኣብሔር ኣምላኽና ናትካ ፈቓድ ይኹነልና አሜን። ንዓና ድማ ብዝበረኸት እዚ ተኻፈልቲ ንከውን እስኻ መንፈስ ቅዱስ ካልኢካ መሳርሒ ተጠቐመልና አሜን። መሳርሒ ተጠቐመልና አሜን። ነቶም ኩሎም መባኦም ተሰኪሞም ብስውር ብጉሁድ ድመፁ ኩሎም ድማ እስኻ ስማቶም ትፈልጦም ኢኻ ሞ ኣብ ዓዲ ወርቅኻ ፀሓፈሎም ኣብዚ ንዕድመ ንጥዕና ኣብ ሰማይ ድማ ንፅድቂ ንመንግስተ ሰማይ ቁፀረሎም ጾምና ጸሎትና ሱባኤና ኩሉ ድማ ኣምላኽና ብሰላም ኣፈፅመና ከምቲ ሃዋርያት ኣብ ፍጻሜኡ ሕቶኦም ዝመለስካሎም ሓሳብ ልቦም ዘስመርካሎም ድሌቶም ዘመላኻሎም ንዓና ድማ ዝፆም እዚ ሕቶና ዝምልስ ሓሳብ ልብና ዘስምር ድሌትና ዘማልእ ግበረልና እንሓቶ መንፈሳዊ እንደልዮ ሰማያዊ እንምነዮ ድማ እናሓስቦ ድማ ኣምላኽና ኩሉ ዘለዓለማዊ ክኸውን ድማ እስኻ ሓግዘና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ነፍሳት ዝዓረፉ ባረትካ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ኣቡነ ገብረ ስላሴ ሃብተ ማርያም ተወልደ ብርሃን ወልደ ሩፋኤል ንግስተ ኣዜብ ወለተ ማርያም ወለተ ማርያም ወለተ መድህን ወለተ መድህን ወለተ ህይወት ወለተ ሚካኤል ወለተ ጥምቀት አብርሃ ጽዮን ኤልሳቤጥ ነፍስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍስ ዕረፍቲ ሃበልና ዝበላዕናዮ ቅዱስ ሥጋኻ ሰተናዮ ክብር ደምካን ድማ ኣምላኽና ከም ቃልካ ሓጢኣትና ደምሲሱ ገጽካ መርኣይ ግበረልና እቶም ሥጋኻ ዘይበላዕና ደምካ ዘይሰተና ድማ ነጾም እዚ ነጽባዕ እዚ ክንጥቀመሉ እስኻ ሓግዘና እተን ዝሓለፋ ኣዴታትና ከነርክበን እምበር ክምለሳና ከም ዘይኮንና ተረዲእና ዝጎደለና ክትመልእ ዘይገበርናዮ ክንገብር ተኣዘዝናዮ ክንፍጽም ኣምላኽና ሕጂ እውን ቅዱስ መንፈስ ካልኢካ ሓይሊ ሃበና በረኸት ኣዴና ቅድስት ድንግል ማርያም ክፈለና መልኣክካ ቅዱስ ሚካኤል ኢካ ድማ ካብ ነፍሲ ጥፋኣት ካብ ሥጋ ጉድኣት ሓልወና ከምቲ ንሃዋርያት ዝመሃርካዮ ኣብ ሰማያት ትነብር ኣቦና